عينك متعينك متعينك يا. والله ده قوسك اني De yak de dos sê. Opo tu qeno be ez em cem ciwên. Herim cem gudan. Wala radbî. Tak kef kir ciyon. تصوير دكش تصوير بشي. اعلى جوان De خلاص. yak de do sê. Dedi ciyon. Denker me dekim me medan kiri dekim bisti çuyo. Çuyo qariya. Kira ko çugalle tarafı çi faqara no kameratına ya. Ki akşam bikra namashi. Kira ko çugalle kadar la bagar no ko. الكاميرا نري Azor kifete مكان اه خالتي بحرف واحد ما تعرفين خالتي يخلص وين اه خالتي تيمي حبس كان 4 بيتش تيمي حبس كان معيار كده 4 بيتش. Çar peçi. Çiçekten ana. وناقش حياتي من درس. اي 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 از رابم هرم لای مجی چو لای خواب بخیر سلامت دی تول یعنی نظری تولی من لای خوشی میدی لای مجی شغل بری بی که مجی جیان روح خبر دبي. روح خبر دبه از روم کنجی خبر هبم از می مالی در کبم از مالی بانو نکنه خودش ما همش 17 هست که خدای پیخمش بانو راضی به خدای عمر درش بفانو ده از این خواب در بریم تولی عمر تمام از هم های مخواد سکم خلاص بحنا ده يا يا دو به كان به حركات به پوچمالش کرمه و به لینو مغرفونه یا دو سه تلفونی که تو خرابی مکه چه کرا چه چه نبی اما که على اساس بارنو یک بیرا بکریو انا لحقیم تا کیف کرد؟ یا تاخذ شبكه محمد شبكه شبكه سه Kef kir ciyon. انا هذا جون ايوه شربك شربك واكمل واكمل وري قارمه تولي هنا مكا عايز تخرب بيها نو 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 بكرو يا بس محمود بس اردستي خلوي وريخه وساري خوش لخي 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 دو يا دو سه كيف توجهون؟ لا كيف توارج ذاك ما دوبيس قاري يكون عندك عندك لا كل لا يكون ما هو لا يكون ما هو لا يكون واختمنا ما يلا ده يا دو حسيبي عباس كيري داخو كبير سه كيف توجهون؟ خلاص على خير على خير غادي كبير مش كاميرا علقي خلاص اشتي خدا دونا لا علقي بس اقول كده من اخذ جدي مكا بار مكا با ازي قاوتون واخواتك جمال قوتون دي يا محمود يا محمود خدك كده يا دو برضه محمود الله يقدر ما يقدر مش مشكله يعني ايوه يا دو اوكي افيني ياري شترا دخوينم شبونا تا براستي باخو بنالينم نافيت البامن پر بهايا سوزات البامن گلکی هجایا اوینا خلکه زمان و چاوایا اوینا منو تا جهر دو دلایا جهر دو دلایا ناوی یارا من نسرینا ناوی یارا من نسرینا چاورند و چاف حشینا نازک دل بیرینه لیا چکم جبا جاره عفرینه مسوز دابو نسرینه لبر آوه عفرینه لبن داره زیتونه ناو ریحان و یاسمینه شو جوز شو هر گو گلاز. Xwedî mesxerê jî dike. Ya, du, do, sisê. Ox ox. خذي معكم معكم ولا معكم معكم يش تما حسيمة بيردة جبلية. نعم خلك بيتشقف ياك صارته. ده ya do sisê degî kêre dirnaxê da ne wextê dirnaxê te. خذي ولا انا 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 اما تعودي هوا هب دنگو دنگی مسلسل اجبر در کف بسیته وقتی دنگی صوفی اجبر دو غزم چهار پیچیه یا دو سه آخ آخ. الرب تشتي خد افدك بقري جيانا ملخاب ربي از مولي فانو خارا ناكا خدا ان شاء الله بدريج بكن عمري كي دريج بده يعني بهفدر وقتك رن در باز كان امولي فانا احسن خرا بكم الرب بلکه راست نکو ورم اد هیمه درا كفم ملا كيفي خوبن ملا المالا خوبن لفدر رند بن هوا بس اوه خوش هم که بین چه هوا حال دینه. سه. یک دو دو سه خدای نکرد. هاو هاو آره. تو که بشه که جون بیر من اسکان برگه تلفن خدا سوک تلفن خدا سوک کرده. جلوس سكريمة. ده. یا. نکه چاکری تا جوابه بده محمود من نده. ده. یک دو دو. حس شو حس. سه. جيان. بدنا دعوتنا. يا شت خرابي خرابي لهنا ديك الروم هبت لا تخيل. لا تخيل لا تخيل بكده. یک دو دو. بس کن. یک دو دو سه. یاش بنا. بس کن. یک دو دو سه. یک دو دو سه. اونا خوره دارم مکتبه خو آده شغلم و پرن خدا می‌خوره دشینم. اه شنو؟ تمام. یا سه شنو سه شنو. نماشي هرچی نماشي. يلا يلا خالو روی خدا اداره مکتب پی مکتب اداره شغل سری میده به اپرا دو عجیب خدانی خالو هب یا یا هب. نماشي. نماشي اولی اولی یاشما. اونا اونا برینه برینه. اوه اوکی. شروع برنامه شروع خدا که برنامه نه ده شروع ده خمال خمال ما مالي یا دو دو بر بر. برو برو. یا دو دو سه سه. ولا خال یاشما بکانی. ما كان تمام. معناها ماشي. اشتري معاهم جرب معاهم هيك. یا دو دو سه سه. ولا خال سبع دارم مکتبه خو و پشتی مکتبه خو دارم دشغلم بس سری میده به ولا پرن خرج خدا می‌خوره دشینم. براو. دوستا نه خالو خالو تازه دمینه. دوستا یک خالو برو خالو. تمام تمام. ايه. شيلو انا بقانا لا قلب هبقتي انا ابا اصلا قلب خالو ولا از سبه در مکتب خو پی مکتب ادارم شغل و سری میده به از فراش محل خودم از مهمه خودم خوردش لا پی خبر دش کنه. كنا ها؟ نعرف. ده لبرن یاشما. خوش ما بدري انت عم تجيب. ده یا دو دو سه سه. ولا خال سبع دارم مکتبه خو و پشتی مکتبه خو دارم دشغلم هر سری سری میده به پرا خدا می‌خوره دشینم. خالو اصلا داره مکتب یا شده مش كاين يقول خالو خالو لكن عامل ده كمان خاطي. ابیم چه؟ خالتي بحرف واحد. خلص وانا. قال اه خالتي تيمي حفظ كان 4 بيتشر تيمي حفظ كان معيار كي. 4 بيتشر. شو تقدر ونقص حياتي من خالتي. طب آه. آخ. از رابم هرم لای مجی چو لای خوب بخیر سلامات دی تول یعنی نظری تولی ملای خوشی مدی لای مچی شغل. بری بی که مجی جیان. رو خورا دبه. روخش خورا دبه از رابم کنجی خوب هفدم از بی مالی در کفم از مالی وانو نکنم خراب ما عملش 17 حس کن خدای پیغمبر جوان راضی به خدای عمر درج بفرماده ده. از خوب دبری ما تولی عمر ما. تمام ادم هاي مخوص ساكم. تمام. ده. ما تقاوتين. يا دو به كان به حركات به پوچمونش کرمه و به لانه مغرفونه يا دو سه. آخ. اخ میخورتی. چه بیله؟ سكر او كيف شنو سكر. آه. يلا يلا. حسينا فاسيتا ولا وردة. آخ آخ. وقتی تاکو آخی دیدیه به حرکت مالا صد استاد دواره. آخ. هذا. ده یک دو. یک دو سه. آخ آخ. ابو اخ بده الصبح. نوكل فيزي داتر المرة ونوت الدار. انا قلت انا دك انا دك اخ اخ. شو بكمل؟ هنا دستتا گلم دستا هنای دستا هنای. آخ آخ. بر جانش خوراده به از رابم تشتی خواه به هفدم از وی مالی در کفم خدای پیغمبرش وانا راضی به امنش هفده حز کن. ما كان روبم لستنم كل. از مال از نخواستم مال کسی خراب بکنم نه مال لای خو نه مال دشمنم خدای عمره که درش به وانا ده بس. هلدي. یک دو چهار. آخ. دیگه دستی آنو خودی خودی دیگه دستی آنو. ایوه. از معرفني بقى. مفايكرتهم. آخ آخ. یا دو سه. آخ آخ. الرب تشتي خد هفدك هين جهان الخابرو نبيه رنده روبي ما محمودة خجدي خدا الرزق كي بيده ان شاء الله هاو كل فاتو خفو عمري كي دريج بيدن حس كرنا جنده مبيني جنده هين زيدا ببه امولي فونو خرناك الرب دار كافم هارم هارم هناك خير خوزك بالراس مواري ما ببه هاي مكي تشيتر امولي فونو خرو بكمي آخ آخ كي كنشتا. تمام. یک دن خورتی. یک دن برمی دنگی پلک داد. از اون. بالكي؟ خورتی. یک دن. یا بس اخ اخ عجله. بس كريم لنا منال. يعني حتى.